ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش ئۈچنى يەتكۈزۈش ۋە ئالتىنى بايان قىلىش شوئارى. شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىنىڭ ھارماس تۇلپارى، قازاقىستاندىكى ئۇيغۇر جامائەت ئەربابى ئادىل تۇردى ۋاپات بولدى. ئىستانبۇلنىڭ ئاممىۋى قاتناش بېكەتلىرىدىكى خىتايچە كۆرسەتكۈچلەر ئۆچۈرۈلدى. ئامېرىكا سۈرىيەدىكى ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىق مىللەتلەرگە 50 مىليون دوللار ياردەم قىلىدۇ. تورونتو ئىسلام ئۇنىۋېرسىتېتىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملار ئاڭلىتىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاي كوممۇنىست پارتىيىسى شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرىنى داۋاملىق ساقلاپ قېلىش ئۈچۈن يېڭى ھىيلە-مىكىرلەرنى ئويلاپ چىقماقتا. ئاتالمىش ئۈچنى يەتكۈزۈش ۋە ئالتىنى بايان قىلىش. ئۈچنى ئېنىق يەتكۈزۈش. ئائىلە ئەزالىرىغا شۇ كىشىنىڭ ۋاقتىنچە تۇتۇپ تۇرۇلۇش ۋە مەركەزلىك تەربىيەلىنىش سەۋەبىنى ئېنىق يەتكۈزۈش. پارتىيىنىڭ سىياسەتلىرىنى ئېنىق يەتكۈزۈش. ۋاقتىنچە تۇتۇپ تۇرۇلۇش ۋە تەربىيە يەتكۈزۈشنىڭ ئۇلارنى قۇتقۇزۇپ قېلىش ۋە غەمخورلۇق قىلىش ئىكەنلىكىنى ئېنىق يەتكۈزۈش. ئالتىنى ئوچۇق بايان قىلىش. ئائىلە ئەزالىرىغا ۋاقتىنچە تۇتۇپ تۇرۇلۇش سەۋەبىنى ئوچۇق بايان قىلىش. نۆۋەتتىكى قاتتىق زەربە بېرىش پائالىيىتىنى ئوچۇق بايان قىلىش. دىنىي ئەسەبىي ئىدىيەنىڭ رېئاللىقتىكى زىيانلىقلىرىنى ئوچۇق بايان قىلىش. ئىدىيەدە زەھەرلەنگەن كىشىگە نىسبەتەن دەل ۋاقتىدا تەدبىر قوللانمىغاندا، جەمئىيەتكە، ھەتتا ئائىلىسىگە چېتىلىدىغانلىقىنى ئوچۇق بايان قىلىش. ھۆكۈمەتنىڭ ئۇلارغا ياردەم قىلىپ، قۇتقۇزۇش مەۋقەسىنىڭ باشلىنىش نۇقتىسىنىڭ مەركەزلىك تەربىيەلەش ئىكەنلىكىنى ئوچۇق بايان قىلىش. يەنە داۋاملىق قانۇنسىز قىلمىشلار بىلەن شۇغۇللىنىشقا ئېغىر جازا بېرىلىدىغانلىقىنى ئوچۇق بايان قىلىش. بۇ چاقىرىققا قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابجېلىل قاراقاش بايانات ئېلان قىلىپ، خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا قاماپ، زۇلۇم-سىتەم ئېلىپ بېرىۋاتقان بۇ فاشىست سىياسىتىگە قارشى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نارازىلىق دولقۇنى كۆتۈرۈلۈۋاتقان بۈگۈنكى كۈندە كۈن نۇرىنى ئېتەك بىلەن ياپقىلى بولمىغاندەك ئۆزىنىڭ رەزىل قىلمىشىنى ھەر خىل باھانىلەر بىلەن يۆگەپ كەلمەكتە، دېدى. شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىنىڭ ھارماس تۇلپارى، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىس ۋە شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتىنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرى، قازاقىستاندىكى ئۇيغۇر جامائەت ئەربابى كامىل تۇردى ھاياتىنىڭ ئاخىرىغىچە ئۇيغۇر مەسىلىسىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن كۈرەش قىلىپ ئۆتكەن بۇ ئەزىمەت 2019-يىلى 12-ئۆكتەبىر كۈنى كېسەل سەۋەبىدىن 72 يېشىدا پانىي ئالەمدىن باقىي ئالەمگە سەپەر قىلدى. ئاللاھ مەرھۇم كامىل ئەپەندىنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئىستانبۇلنىڭ فاتىھ رايونىدىكى ترامۋاي بېكەتلىرىگە ئالدىنقى كۈنلەردە چاپلانغان خىتايچە يول بەلگىلىرى ۋە خىتايچە خەتلەر ئاۋامنىڭ ئېتىراز بىلدۈرۈشى ھەمدە نارازىلىقلىرى نەتىجىسىدە ئۆچۈرۈلدى. ئىستانبۇلدىكى ئۇيغۇر جامائىتى بىلەن تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى بۇ ھادىسىگە قارىتا كۈچلۈك نارازىلىقلىرىنى بىلدۈرۈپ، باياناتلارنى ئېلان قىلغان ئىدى. ئىستانبۇل شەھەرلىك ھۆكۈمەت بىلەن خىتاي ئوتتۇرىسىدا تۈزۈلگەن دوستلۇق كېلىشىمىدىكى بەلگىلىمىلەر بويىچە، 6-ئۆكتەبىر كۈنى ئىستانبۇلنىڭ ترامۋاي يوللىرىدىكى بېكەتلەرگە خىتايچە خەتلەر چاپلانغان بولۇپ، بۇنىڭغا قارىتا ئىيى پارتىيىسى، سائادەت پارتىيىسى، ئۈلكە ئوچاقلىرى، دۈمياد، يەنى تۈم خەلقلەر ياردەملىشىش جەمئىيىتى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى قاتارلىق پارتىيە ۋە ئاممىۋى تەشكىلاتلار جىددىي شەكىلدە ئېتىراز بىلدۈرۈپ، خىتايچە خەتلەرنى دەرھال ئېلىۋېتىشنى تەلەپ قىلغان. ئىجتىمائىي تاراتقۇلاردا خەلق ئاممىسى تەرىپىدىن ئىستانبۇل بۈيۈك شەھەر بەلەدىيەسىگە نارازىلىق بىلدۈرۈلۈپ، ئىنكاسلار يېزىلغان. ئۈلكە ئوچاقلىرى، دۈمياد، يەنى تۈم خەلقلەر ياردەملىشىش جەمئىيىتىنىڭ ئەزالىرى ۋە بىر قىسىم ياشلار بېكەتلەردىكى خىتايچە خەتلەرنى سۆكۈپ، ئورنىغا تۈركىيە ۋە شەرقىي تۈركىستان بايراقلىرىنى ئېسىش بىلەن بىرگە، ياشىسۇن شەرقىي تۈركىستان دېگەندەك خەتلەرنى چاپلىغان. خىتايچە خەتلەرنى بېكەتلەردىن سۆكۈپ تاشلىغان تۈمياد، يەنى پۈتكۈل خەلقلەر ياردەملىشىش جەمئىيىتىنىڭ رەئىسى سالىھ قىلىچ بۇ ھەقتە تىۋىتتېر ھېسابى ئارقىلىق تارقاتقان باياناتىدا مۇنداق دېگەن: مىليونلىغان ئۇيغۇر تۈركلىرىنى ئاسسىمىلياتسىيە قىلىشقا، ئۇلارنى ئاياق ئاستى قىلىنىشقا ئۇرۇنۇۋاتقان خىتاي ۋە ئۇلارغا چوماقچىلىق قىلىۋاتقانلار بىلسۇنكى، ئۇلار خىتايچە خەتلەرنى ئىستانبۇل بېكەتلىرىگە يەنە چاپلىسا، بىز يەنە ھەممىنى سۆكۈپ تاشلايمىز. ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى خۇسۇسىي مەنپەئەتىڭلار بەدىلىگە رەنجىتىشىڭلارنى خالىمايمىز ھەم بۇنىڭغا سۈكۈت قىلمايمىز. شەرقىي تۈركىستان بىز تۈركلەرنىڭمۇ ئاتا يۇرتىمىزدۇر، دېگەن. خىتايچە خەتلەرنىڭ بېكەتلەرگە چاپلانغانلىقىغا نارازىلىق كۈچەيگەندىن كېيىن، ئىستانبۇل شەھەرلىك ھۆكۈمەت ئىدارىسى تەرىپىدىن چۈشەنچە بېرىلگەن باياناتىدا، خىتايچە خەتلەرنى بېكەتلەرگە ئېسىش ئىشى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن خىتاينىڭ دۆلەت بايرىمىدىكى مەزگىلدە ئىستانبۇلغا كەلگەن 400 مىڭ ئەتراپىدىكى ساياھەتچىگە ئالاقىدار ئىكەنلىكى، بۇنىڭ ۋاقىتلىق ئېسىلغانلىقىنى، باشقا دۆلەتلەرنىڭ دۆلەت بايرىمى كۈنلىرىدىمۇ شۇ دۆلەتنىڭ تىلىدا بېكەتلەرگە يول كۆرسەتكۈچ ئېسىلىدىغانلىقىنى بىلدۈردى. بايانات يەنە ئىستانبۇلنىڭ ساياھەت ئىشلىرىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ھەرقايسى دۆلەتلەرنىڭ مۇھىم بايرام كۈنلىرىدە چەت ئەللىك ساياھەتچىلەرگە قولايلىق يارىتىش مەقسىتىدە مەزكۇر پىلان ئوتتۇرىغا قويۇلغانلىقى، ساياھەت مەلۇماتلارغا قارىغاندا، ئەرەب ساياھەتچىلەر ئۈچۈن روزا ھېيت ۋە قۇربان ھېيت بايراملىرىدا ئەرەبچە خەتلەر، نورۇز بايرىمى كۈنلىرىدە ئىرانلىقلار ئۈچۈن پارسچە خەتلەر، رۇسلارنىڭ پاسخا بايرىمى كۈنلىرىدە رۇسچە خەتلەر ئىستانبۇلنىڭ قاتناش سىستېمىلىرى بىلەن يول كۆرسەتكۈچ تاختىلىرىغا قوشۇمچە ئېسىلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ سۈرىيەدىكى ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى قوغداشقا ئىشلىتىش ئۈچۈن مۇناسىۋەتلىك ئورۇنلارغا 50 مىليون دوللار ياردەم بېرىش پىلانىنى ماقۇللىدى. ئاقساراي يازما بايانات ئېلان قىلىپ، ترامپنىڭ سۈرىيەدە ئازاب چېكىۋاتقان ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقلارنىڭ مۇھاپىزەت قىلىنىشىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىدىغانلىقىنى ئەسكەرتىپ، پىرېزىدېنت ترامپ سۈرىيەدىكى ئازاب چېكىۋاتقان ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقلارنىڭ مۇھاپىزەت قىلىنىشىغا ۋە كىشىلىك ھوقۇق ۋەزىيەتلىرىنىڭ ياخشىلىنىشىغا سەرپ قىلىنىشى ئۈچۈن 50 مىليون دوللار ياردەم بەرگەنلىكى، مەزكۇر ياردەمنىڭ سۈرىيەدىكى كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچى ئورۇنلارغا، ئىجتىمائىي كۈچلەر باشقۇرۇشىدىكى تەشكىلاتلارغا ۋە پسىخىك داۋالاش بىلەن شۇغۇللىنىدىغان ياردەم بېرىش ئورۇنلىرىغا بېرىلىدىغانلىقىنى ئەسكەرتىپ، خەلقئارادىكى باشقا كۈچلەرنىڭمۇ بۇ ساھەلەرگە ياردەم قىلىشلىرىنىڭ كۈتۈلۈۋاتقانلىقى، ھۆكۈمەتكە نىسبەتەن ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنىڭ كاپالەت ئاستىغا ئېلىنغانلىقىدىن خاتىرجەم بولۇش ئەڭ مۇھىم ئىش ئىكەنلىكىنى بىلدۈرگەن. 2019-يىلى 12-ئۆكتەبىر كۈنى كانادا تورونتودىكى ئىسلام ئۇنىۋېرسىتېتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئۇنىۋېرسىتېتنىڭ يىغىن زالىدا خىتايدىكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلار ماۋزۇسىدا يىغىلىش ئۆتكۈزۈلدى. يىغىلىشقا كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ۋە دەرمان ۋەقپى قاتناشقاندىن سىرت، ئۇيغۇرلاردىن باشقا 500گە يېقىن مۇسۇلمان قاتناشقان بولۇپ، مەمەت توختى بىلەن شەيخ ئابدۇللا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى كۈندە جازا لاگېرلىرى تارتىۋاتقان زۇلۇمىنى، ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاڭلىتىش بىلەن بىرگە، باشقا مۇسۇلمانلارنىڭ جىم تۇرۇۋالغانلىقىنى ئەيىبلىدى. يىغىلىشتا يەنە ئۇيغۇر قىزى ئەسما ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئىز ناملىق شېئىرىنى دېكلاماتسىيە قىلدى. مەزكۇر يىغىن زالىنىڭ ئىچىگە يەنە ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى تونۇتىدىغان لوزۇنكىلاردىن باشقا، ئۇيغۇرلارنىڭ مەدەنىي كىيىم-كېچەكلىرى بولغان ئەتلەس، كانىۋاي، باش كىيىملىرى ۋە گىلەم، كۆرپە، ياستۇقلارمۇ ناھايىتى نەپىس تىزىلغان بولۇپ، يىغىنغا قاتناشقان زىيارەتچىلەرنىڭ ئۇيغۇر مىللىتىنى تېخىمۇ ياخشى تونۇشىغا تۈرتكە بولغان. يىغىن زالىنىڭ كىرىشىگە شەرقىي تۈركىستاننىڭ قەدىمىي مەسچىتلىرىدىن بولغان ھېيتگاھ جامەسىنىڭ مودېلى قويۇلغان بولۇپ، زىيارەتچىلەر جامە ئىشىكىدىن كىرگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.